الله الرحمن الرحيم وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا نصيرا. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم کرنے والا ہے. اور تم کو کیا ہوا ہے کہ خدا کی راہ میں ان بے بس مردوں، عورتوں اور بچوں کی خاطر نہیں لڑتے جو دعائیں کرتے ہیں؟ اے ہمارے پروردگار، ہم کو اس شہر اور اپنی ہی طرف سے ہمارا کوئی مددگار مقرر کرنا. I betake myself to Allah for refuge from the earth's devil. How should she not fight for the case of Allah and of the feeble among the men and of the women and children who are crying? O Lord, give us forth from out this town of which people are oppressors. O give us from the presence some protecting friends. O give us the presence from the some defenders. Sadaqallahul Azeem.